Yake nyano malenyo tana kara ubara chura jedamu manan kana rawa walia da chiso barbana maluma mana walebdamu ya la argani ergama jala ikra jede rabbi nuhime quranan numatu tabu ma yo famle mana salbina raburi ittina jabana insha allah gafto ko ifu matibana quran ko banne bakka kubne bana shakin kabu yo muakin irana wa ehbarno dara wa dubachu yana wa andamne barbana namu ale galan argane ergama jala Mahagau erganggo bakajir tanuti magala badia badaga mojiti nada gajar gago rafdar gageti wana radir kamai tayenurati aku main mindini baramajirute barno ni amaya fera nurgati baka kanan labne jiraru kumati kula kanan dili kenya wa mudati ngari nutufati nunjeti walala argane ergama jala Ammayya jechuun kun afaan zafanamma namni walii galuuf fagochuudhuma mana diniin keenya amantiin islaama bara dhufaa dabra yoomiyyuu ammayyuma qawlii rabbal aalaa quraanaan qarooma barumsa idilee kan nuu jennuma isaamani malee innis dur keenyuma seenee fageenyuma dhiifne ijaallaalla arganne ergama jaala Sababna wankana kasebya bolesa Yalmanul kudata jirtana adagesa Nutuman islama agutu yakesa Mbayinan walkita yotanes lakofsan Baratan kenya mere yojiratanesa Kanatuna dibna isinitodesa Memalian ikesan dubikana lala Argane gamajala Nukinni Rabbin, alhamdulillah, fani'mal maulahar ganeer gamajala. Nukinni Rabbin, alhamdulillah, fani'mal maulahar ganeer gamajala. Fani'mal maulahar ganeer gamajala. Fani'mal maulahar ganeer gamajala. Yerotu nudirke kanaka. Alaykum. السلام ورحمة الله وبركاته نجيسا نجي نجي أستاذ نجير تاني دقيا نين دقيا الحمد لله نما جرى هنا كم نجيا فيا الجبا والله مرك أنا مالي واتك الحمد لله بقى جرى أستاذ كي خب جبا إن شاء الله الحمد لله رب العالمين إجا إن شاء الله تولي قوان والله ما شاء الله وان قرتي بريد ما شاء الله Kerana ilmu nama ira, alkan ibu jaya ada cukup abu raa Saudi mana? Bismillah, alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah wa ala alihi wa ashabihi wa man wala ikhwani wa akhwati fillah. Bakum ajir tamarati naga in rabbi simwalin hajiratu. May insyaAllah, share wali gora insyaAllah. Saganta baridu gababdu irga tikko garte sanu garte wang guddolf kaisak abdurra ha Saudi mana. Sanis, yumatadurian isi nabiyyi khay Muhammad sallallahu alayhi wa sallam ayinu fakkata. Akan fakata bifti isa demni isa akhlak ni isa kamni isa referensi isa kana undan an wan be khokabo amana fi ustaz safir garte ustaz safir namakana fakata jamal namakana fakata matin te nyagarte saksiya khenya referensa ra ila milan nubeti amon nabiy muhammad sallallahu alaihi wasallam rabbi subhanahu wa ta'ala nubadase nut erge khana qur'an khaysatu rabbi yudubatu wa innaka la ala khuluqin azim jangarte umama bareda rajirta rasulullah du isa khaysat garte ya rabbi khiya khagarte ahsanta khalqi garte baredu min khiya khana kanna tolchite galata rabbi fgal chagarte khatakira nirsin rabbi walu magalatu ilmana ma khana wa laqad karramna bani adama wa hamalnahum fil barri wal bahri jangarte duba nabiyyin kanya muhammad sallallahu alaihi wasallam akan fakata metana erga gababdu bare safiya safir idris walin lale walbirangenya ustad fali tafaddal diyad gababarke eh garasomi bismillah wassalatu wassalamu ala rasulillah sallallahu alaihi wasallam tam sagari da namataka namati jalatu tokko namajalalle khay tokko maluma sabbeita beita sahih sabbeita akhlaq sabbeita hala sabbeita akata tidim wal malini akafedu malaka jibufi wa hunda sabbeita
صحيح. جالل لو خي نما قرتي جالل جالل لي خي نما كان جالتو صاحبة خي تو تكا نما تجالتو أكسي بيتا ما لي يرقى ما ربي عليه الصلاة والسلام. والسلام رسول ربي عليه الصلاة والسلام الرجال نما نما قرتي دكي تنردتي جده رسول ربي عليه الصلاة والسلام وما قرتي أخلاق أو وما ما قرتي لما نما هنده كبججو وما قوتو رسول ربي أباد رسول ربي جارس رسول ربي عججا وراناتي رسول ربي برسيسا رسول ربي عليه الصلاة والسلام دكان الران نما قرتي إفتي نما باسو رسول ربي عليه الصلاة والسلام المنامات رسول ربي نرفا نخاء نياتا نلغا نسالة نفودا نسيغلي رسول ربي عليه الصلاة والسلام المنامة سبحان الله جمال وانا جاب ستو إنما خطا إنسيسا خإنسيسا حاسينيسا سيك إنسيسا دلسونيسا ديمينسيسا واني هنديسا خشريان اتقبرم رسول الله لينجروا الدنيا تنردي خشريعة قدامي اتقبرم شريعة تاسفة مي خاتقبرم خاتي سواب اتقرقتو رسول الله لينجروا وهنديسا جتو تناف رسول تناف ربي سبحانه وتعالى فإنك لعلى خلق عظيم جين عظيم. أتي يا محمد أتي أمم حالا قد أخر الرجل تجين ربي سبحانه وتعالى قرآن سخيصة واحد دون إساق القليس بيتا ربي سبحانه وتعالى وان إساق القليس خيصة مال جين ما ضل صاحبكم وما غوا جين ربي أقلي إساق نقرتي كل قليس صاحب نقيس محمد اتفاده ما ضل صاحبكم وما غوا إني كنقرتي واهن جلني جين قلبي إساق إساق قرتي كل قليس ربي سبحانه وتعالى إجساء إساق القليس أكم جدتنا ما زاغ البصر وما طهر إجيغرتي وانجلني إجيغرتي وبكبره ملن دوبا قام إجاتين اللي ربي سبحانه وتعالى إساق القليس ربي سبحانه وتعالى قمسا إساق القليس أكم جد شدان ألم نشرح لك صدرك يا محمد وقم خيسين بلسني جئين ربي سبحانه وتعالى حاسوس وانتيسا ذكري إسا يوخا مكا إسا ألفو دنيا تنرد إلاك يا مساء ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك بارك الله فيك ربي سبحانه وتعالى إساق القليس ووضعنا عنك وزرك وزر. إيه ربي اندلي هند الراء إساق القليس خانا هند ربي سبحانه وتعالى حاس وسا جتشسا إساق القليس وما ينطق عن الهوى دي بي ربي سبحانه وتعالى بيكم سنما خاقرتي إسا برسيسي إساق القليس علمه شديد القوى إيه قرتي إسا جباته إسا قرتي علمه شديد القوى جبريل اتفادي إساتو برشيسي جي ربي سبحانه وتعالى أبساني إساق القليس أكم جين بالمؤمنين رعوف رحيم مؤمن توتاف قرلاف على جين ربي سبحانه وتعالى خلق ساخن هند ولك أبيتي خلق سا وإنك لعلى خلق عظيم أتي يا محمد حالخي حال قد رجرتا جين تناف ربي سبحانه وتعالى طاء إسا طاء ربي طاء نبي محمد يوجي عليه الصلاة والسلام ولتهد إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم جعل ربي جعل لقرتي محمد ولهد يجتشو تناف رسول ربي عليه الصلاة والسلام برون يدون رتي دركم لأنه قرتي شريعة قول أني اتشريعان إسا حسينيسا ديمينسيسا سيكينسيسا تاينسيسا هواني جرينيسا جريني قرتي ماتي خيسا جريني قرتي على جريني صحابوت إسا وجي واني هندينو خشريعة خان قرتي شريعة قد أمي تقبرمو نبي محمد ملي دنيا تنردتين جرو تنافو إنهم مال فكاد بفتسا مال فكاد رسول ربي عليه الصلاة والسلام وكأنما إجان أقرتو بفساخنا صحابوني هماني تران إنهم مال فكاد تكافي لما سيوجي جتشو وربادا بارك الله فيك أتي اللين قرتي جراخنا نابو خنو خيتي جتشو حسان بن ثابت هوغاني فيها سوي مال جي بيتا هوغاني في شعري قولي أحسن منك لم تر قط عيني وخير منك لم تلد النساء خلقت مبرئا من كل عيب كأنك قد خلقت كما تشاء جين يا الله حسان بن ثابت شعري تنان رسول ربي أكا قارتي إبسي تكا إجتي بريدة أكا خيتي بريدين رسول ربي عليه الصلاة والسلام بريدة أكا خيتي تكا إجتي يهن أقرري وخير يعني وخير منك لم تلد الرجال انا ما كخيتي دبرتين هندين يو خاين قال جين خلقت مبرئا من كل عيب عيبي هند راتي قرتي كل قلت تيتي كانك قد خلقت كما تشاء جين سبحان الله
akawan ati fet fe inna khetin umamte akawan sariti jen bigarta akawan fedi khetin ak ya rabbi akana naumi khaibi ragul kullu agarti akana jatti akawan garti umamte khadatte ati fe umamte umamte jen حسان المسابي الشعري ساخن أخي ستي قوتو رسول ربي عليه الصلاة والسلام إبسي جدتو ردوبة رسول ربي عليه الصلاة والسلام خاتمة يعني خاتم خاتم سموداك أبات جودوري رسول ربي عليه الصلاة والسلام سمودا رسولاك عام إسار رتي قرين ساني وان جان وكأنما نمو أكا بفتي قرتي أكا إني اتفكى أكا إني سيهوني فصري جان قرين أكا جان رسول ربي سمودان دويدا إساج إيقو سالمان جدو سموداك أبات جان akawan garte kille hamama fakkati jan garin akawan garte hamarti ti jan sumuda rasul rabbi alayhi salatu wassalam sumuda mata isaqab baridin rasul rabbi walillalame rasul rabbi alam takabrida rasul rabbi alayhi salatu wassalam ogani fi garte wan magammati su arke fulisa khuni ifajan ka'b ibn malik hadisa isaqi sawanje hatta ka'annahu qit'atu qamar ji akawan garte khuta khuta garte ati jan جيني خن خاوجا هل كان كده عفريني بيت جمال كاري رسول ربي عليه الصلاة والسلام قافتو كو جي أب بهجة جيني خن بهجة جيني خن جي خا جي أجرتي جي أكل عفري خنا جيني خن جوتو جي ألالي رسول ربي لالا جي ألالي عمري من عاص يعني عمري من عاص إيه أكسيمي دوبت إيه نو إيرو لك جي أر رسول ربي عليه الصلاة والسلام جي أر isaatu irra ifajechu isaatu irra bareeda jechu walcena qabeechu gabbehe halkan yechun isa meham turra bareeda ji akhana fi nabiyyi khiy muhammad sallallahu alayhi wasallam ji alale rasulati debiye jan garte rasula fageenya tarke etlaqe garte yani walik qona qabe akra rasuli rabareedu jira duba hadith riwa abi ishaq qisati suila yani bara gafata rasul rabbi alayhi salatu wassalam akasayfi ti jannani la bal kal qamar jayn akaji ati كسيفي في جنان لا بل كالقمر اكجياتي رسول ربي عليه الصلاه والسلام دوب رسول ربي عليه الصلاه والسلام افته اني وغاني في حديثه قرتي جابر قيستي وان دي رسول ربي عليه الصلاه افتينو رسول ربي زين في فسرن فولس بريدنا فولس اكجياتي فسرن جيني كون بريدنا جي احكام بريد جيني قرتي وياك افوري خنجهو صح مال جي حديث قرتي جابر بن سمره قيستي فاذا هو عند احسن من القمر رسول ربي عليه الصلاه والسلام جي بريداجي جي قرتي متقرو خنر بريداجي دوبا ابي هريران بيتا رسول ربي امتى افران قرتي زمان قرتي حديث ريفو ديفا مسري سوفي بو ذكر ان عمرو بن عاص متي برين انس بن مالك يا تشكمت يت رسول يا تشنجر بيجيران عمرو بن عاص امو خيت رسول وجيرو هدوتا ايتري فولس الرايون قرتي هيمو ديسكرايب غدو ددبيني رسول ربي يونا غافتن اكن فكاتا فولايو جوساني دي دو غور مسري سو ان شاء الله نعم بارك الله فيك تناف ابي هريره وانجي ابي هريره ان رسول ربي عليه الصلاه والسلام اهل صفاتي بيتا يرو هدو جتو امتا افران رسول ربي هنك اخرمت امتا افر ولين جراچا توري ارغم ربي ادان بهم بيكو بيتا وغاني في رسول ربي عليه الصلاه والسلام ما رايت احسن من رسول الله صلى الله عليه وسلم رسول ربي تنما اكام بريدا خرسول ربي رنما بريدا هنغريتي دوبا كانه تجري مالتي كانه تجري في وجه يعني كان الشمس اكوان ادون غرتي تجري يعني في وجهه اكوان ادون ولا صارت يمتو تجي بريدنا الرا بريدنا خيس اكوان ادون تو فولا اسار ديمتو تجي رسول ربي عليه الصلاه والسلام بل علماء غرين وان جاء رسول ربي عليه الصلاه والسلام تينا غرتي بريدنا نبي تينا المنا ما غوتو بريدنا تينا المنا ما غوتو نبي يوسف خنمي صح رسول ربي غرو غوتو خنمي في جان ولكن المنا ما تي في سجد ربي غردو غدي جان علماء غري اكجت ان رسول ربي بريدنا سا المنا ما تي في رسول ربي جرتو غردو غدني اكسي ور اكس جي فسر جرا بريدنا رسول ربي عليه الصلاه والسلام جتو ردو افان رسول ربي مال فكات يا الله رسول ربي عليه الصلاه والسلام حديث ما جابر خررتي وانجي رسول ربي عليه الصلاه والسلام بليع الفم افان سا افان غرتي بلا جچون افان تي قامتي بلا غرتي خ غرتي هونغغه ودونتهين خنا جدو عربه برتي هوغاني في خان نبرتي جيزيني في افان بلا جني اكوان برو فكات ولكن بلينا بريدا اكام بريدات سيغلي عمل لي طويل يعني
ijisatun bakakan ijatun balloda igale ertuda ertuda ballodon tahin ijija mali iji bakakan ijatuni ertuda jechuda duba amalle malji yani yani qalil lahm alaqib wantin khuni mali fon fon garte milakhuni fon garte hirpa khuni khara jalakhuni qallad rasul rabbi alayhi salatu wassalam milasatis itti ufna jechu deerina rasul rabbi alayhi salatu wassalam hagamtak deerad rasul rabbi alayhi salatu wassalam dakhm alkaffayn khagarte sharich shanachi isa furdan shanachi furdina jechun nama garte yoni fi waqabat woni takkar kambane yoni fi shanachi iraf iraf jan shanachi qaqallan qumni qaqallan la lafina walakin khag shanachi garte furdan jechu qumni furdan yoni fi waqabe gadin isu gadin lakas rasul rabbi alayhi salatu wassalam shanachi sahun furdan furdan jechu yoni fi waqabe garte gadin isu jechu baredina baredina rai irti garte ogani fi shanachi khana buddatu yo khafurdatu sa دوبا رسول ربي عليه الصلاة والسلام حديثة أنس بن مالك خيستي مال جئي رسول ربي جزيني في وصفي قولو جتشونا رسول ربي عليه الصلاة والسلام ليس بالطويل ولا بالقصير إيرا هنگا جيه اسمتي قبابا لمي قبابا جدو قبابا رسول ربي عليه الصلاة والسلام جدو جرائيسا جتشو إيرا هنگا جيه لمتي قبابا لمتي جدو جرائيسا بفتساتوني أزهر الألوان يعني ألوان بفتساتوني عديدة عديدة دالك يجتو عديدة ليس عدي أكم ليس بأبيض أمحق يعني عدي قرتي خيس عدي أكان أدى تيمتي ولا آدم أما اللي وانتيمتي مقالامتي رسول ربي عديدة تقالي رفينسي ساخونيس جزيني في أنس فسرو ليس بجعد يعني قطط يجتو رفينس كتيج آمتي رفينس آمتي ولا صبت رجل أما اللي رفينس لوج آسانيمتي رفينسي رسول عليه الصلاة والسلام يوبا يوبا جانيم rifeensa yuuba jechuu beeyta khagartee luucaa luucaa honga gahelleemi asintayn khagartee qaciicaa leemiti walakin qaciicaa fi luucaa jidduu khajiru yuuba jaanin oromoon afaan oromooti ya allah ajib rasuul rabbi alayhi salaatu wasalaam rifeensisa yuuba jechuu duuba yuuba jaanin duuba hadiisa abi hurayra hadiisa anas ibn malik khanuma رسول ربي عليه الصلاة والسلام حركي ساخني ديباج ديباجر لا فادا جان ديباج حريرة حريري هم جا كانت متبر أكال لا فادا نقر ريجي حريرة حركي نونا من حاوسي ما مسستو أنس بن مالك مالجا ما مسستو حريرا ولا ديباجا أليا من كف النبي صلى الله عليه وسلم حركي خي يقرتي ديباجا في حريرا اللي واهنتويني حركه ارغما ربي اكلاف حركه ارغما ربي رخ اكلاف توجو حركه ارغما ربي ديباجا في حرير اكلاف رسول ربي عليه الصلاه والسلام جتو سلام دوبا رسول ربي عليه الصلاه والسلام يو حغن جنني قيهو قيهو سا حغمت قيهون ساهون اكمي رسول ربي عليه الصلاه والسلام عليه الصلاه والسلام قيهو الرسول عليه الصلاه والسلام وكان قيهو نما قيهو بلط لما تشيخو لمان خانا قرتي رسول ربي عليه الصلاة والسلام بلتو جتشو ميلي ساخونيس ميلي ساخون أكا هركاتي فرطان شاثين القدمين جتشون ميلي قرتي هربي لمان إسا رسول ربي عليه الصلاة والسلام فرطان لما تشيخو خانا اللي تشيخو لمان خانا بلتو رسول ربي عليه الصلاة والسلام إيقا جمال يو حاجنا جنة رفينس رسولة رفينس رسولة مي تكشو قلال أكو مريفو جنة تكشو رسول ربي عليه الصلاه والسلام نما اريد خنا اريد اريني ساغوتو اريد غدتو اريد اريني ساغوتو تك خجي سن اريد غدتو سن دوبا رفينسي ساملي لوچا ميتي سي جنني سا قتي اميتي سي جنني جدو جريس رفينس يو بجانيني املي رسول ربي عليه الصلاه والسلام رفينسي رفينسي ساتي في اري اني قبو تورا دي دميتي جان arri ni qabu tora di demir fensa fi are da jiddu arri tora di demiti sanu shayyabat yani sura ga hudu wa khawatu wa khawati haje sigale sura hudi fi obaleyani situtu wa qiyamata dubbatu isani tutu
عري تنباسي جي دوبا رسول ربي عليه الصلاة والسلام علي بن أبي طالب أكتر رسول ربي عليه الصلاة والسلام خاي سي ولله رسول ربي عليه الصلاة والسلام نما أدي دي من أبافة ميجي إني أدي لا دي من فولي ساجتشو أدي دي من أبافة ميجي نما أمال لي جلبة لماني في تاعة في أمال لي تيهو قدتو جتشو فردتو جتشون قدتو جي وقاني في ديمو إذا مشى تكفى وقاني في ديمو أكنا بتاع في مرقا كان جاء بتاع مرقا بتاع مرقا جاء كأنه يعني ينحط من سبب أكوان قرتي تلورا يوخا قدورا قبؤو درجة ويرا قبؤو درجة را قبؤو تكا دتشي قرتي قدو كل جرامي وأكوان قبؤتي أكنا جاء جتشو وقاني في قرقلو رسول ربي عليه الصلاة والسلام أمسا قوتوني أكسي قرقل متاقو فاميتي متاقو فاكنا قرقل أكننجو أمسا قوتوني وقاني في قرقلو قامسا غوتو ركسي غرغال قامسا غوتو نجهو امو الخيس غرسي سنتن دوفي دوبا نيغالا نمني نيغالاب جچو اكاس وغالي غرغالو قامسا فولسا قامسا غوتوني اكاسيتي غرغالا جچو رسول ربي عليه الصلاه والسلام رفين سيسا خنا وكان في راسه يعني ولحيته 20 شعرا بيضاء يعني ريفو اكجنيتي رفين سافي الريجد تورا تورا الريدي دميك ابا جنني عمل لي رفينسي ساخن ديما ديمينا ما را ديمتي فقيل يعني احمر من الطيب طيب الراهي ديمتي رسول طيبة كان جالت رسول ربي شتوتنا جتو طيبة هدو جالتا طيبة را ودو طيبة ديبتو طيبة الراهي رفينسي ساخن ديمتي وكان صلى الله عليه وسلم رسول ربي عليه الصلاة والسلام رفينسي سا كان يضرب شعره نبي ربي صلى الله عليه وسلم رفينسي سا وقان في قطيس جتو ده ايخو كنقح وقاني في رفينسي تيرتو أما حديث لما جرى حديث لما سأولدت جمعي قونا تقو أيوة حديث نمال جاء رسول ربي عليه الصلاة والسلام رفينسي إسا حاجة قرتيج إنا قراتي جاء إلى أصناف أذنيه إنا قرات إلى أسيقا حاجتشو حديث نخان أكيجو إلى أنك ايخو قنيش وقاني في رسول ربي رفينسي تيريسو حاجة قرتيج ايخو كنقح قني يخاج ايخو تنقح وغاني في امو غبابسو حاجه غرتي جنا غرا خنا غهاجتو سوني سنه رسولات عليه الصلاه والسلام عليه الصلاه والسلام اما رسول ربي عليه الصلاه والسلام غاب فتي مكارفين سدوت هجر رفينس افور دوت هجر ولكن رفينس دوبرتي فك اما نمني وان كان شباب خراب را فسرت هجر اي اكم فسرني ادراخي سراني اكغرتي خراب رو فسرني رسول الله عكسي واني غرتي اما مثلا نمني سنه رسولين حين هردو في تو رسول يور في صدوتي جتي دوچون سن نانو غوتو كدورتي صح اي سندون غورا ولكن رسول ربي عليه الصلاه والسلام نانو سديدوتي افور لي دوتي جرا غافو غرتي فتي مكه سين خيسه روا صحيحه خيسه جتي اغا رفينس رسول عليه الصلاه والسلام وغاني في غباب سو حاجه نجني وغاني في ديريسو حاجه ايهو غها جني دوبا نعم رسول طيب رسوله ورغا رسوله ورغا ساجتو ورغا سبحان الله ارغم دنيا تنرتي نمني ورغا نما خ ورغا ورسول ملينجر عجائب ستين سبحان الله وركان رسوله وركان سرابه جتودا اكان ورغا رسول ربي عليه الصلاه والسلام حديث انس خيستي انس مالجا ما شممت يعني عمبرا جاني وانتي شتو راتول كان يجرى بيتها عمبكان ولا مسكن مسكي اللي واهن أرقي فني ولا شيء واتك اللي وان أرقاو أكا هركايو خا أرقا رسول ربي عليه الصلاة والسلام هن أرقوي فني أنس بن مالك نبيتها ما تقولن إسا خادمة ري عليه الصلاة والسلام خدمي جاتشو دوبا مالجا حديثة رسول ربي عليه الصلاه والسلام وقاني في رسول ربي عليه الصلاه والسلام قافتو كوجي حديثه غرتي جابر خيستي رسول ربي عليه الصلاه والسلام صحابته تبيه صحابته وجي به جتو جولنت تكون اسا قنمتيتي جولنت تكشو خنا غرتي قبتي ققبتي افيتي ققبو سينيجي دوبا انيس متان ققبديجي وقا خنا جولي اني قبتي سن جولي رسول ربي قبتي سن انيس فوديتين قبديجي
duuba ka'annahu akhri akka waan gartee ijoollee rasuullee harkaan qabate sun akka waan gartee miskiin axirri isaan keessaa bahutti ilaala. Tuqee takkatti qabannaa rasuulli rabbii isaan qabateerraa ijoollee nu urgooyte jechuun. Subhaanallah sigalee. Rasuulli rabbii hurkaan isaatu akkaan urgaawu. Rasuulli rabbii axira jechuudha. Axira irra isaatutu urgaawu jechuudha duuba. Hadiisa Anas keessatti maal ja'a rasuulli rabbii gaaf tokko mana warra Anas seene. Ummu Sulaym haadha isaati ni beeyta. Haati isaatu dhufte. Sanii rasuulli rabbii quban qabu ni hurke. Hurkinaan qaruuraa gartee shittoo isiin keessatti naqachuu jira. Qaruuraa saniin dhufteetuma hurkaa rasuulaa daftee odoonii fi goggoonee fuuteetu qaruuraa keessatti naqoo seente. Sanii waan jetti rasuul rabbi duraan quban qabu ture san booda arge. Yaa Umusulayim maal dalagu jirtaa jeen? Maal wanni ati godhu jirta jennaan? Bari yaa rasuulallah wanti hurkaan kee kun waan akkaan urgaawu shittoo keenyaa wajjii walitti gartee gooneeti laayinaa jetteen. Ni urgeessina. Shittoo teenya urgeessina. Shittuma kan waanuma duraan urgaawu hurkaa rasuulaatiin urgeessa jechuudha. Subhaanallah. Dafka rasuulaatiin jechuudha. Sigalee. Rasuul rabbi. Dafkisaa akkaan urgaawa jechuudha. Egaa rasuul rabbi alayhi salaatu wassalaam mogoleen isaa maal fakkaatti? Mogoleen isaa adiidha. Mogoleen jechuudha rasuul rabbi alayhi salaatu wassalaam miilli jalaa kun jechuudha adiidha. Akkaan adiidha. Dheerinni isaatiillee rasuul rabbi dheerallee miti. Dheeraa gartee honga gahee miti. Gabaaballee honga gahee miti. Jiddu jireessaa jenne. Hoggaanii fi miilaan deemu akka nama bitaa fi mirga ja'a. Waka'an nama akka waan gaararraa gabbu'uutti jaallan. Akka waan gaararraa gabbu'uutti akkasi jechuudha. Egaa deeminsa isaa kana jennee jechisaa jecha akkamitti haasawa rasuul rabbi? Haasawa isaa jechuudha. Aishaan maal jettee haasawa rasuul rabbi alayhi salaatu wassalaam haasawni isaa rasuul rabbi bira yoo rifi teesse haasawa isaa odoo hin quufnee deemte. Rasuul alayhi salaatu wassalaam hoggaanii fi dubbatu kaana yuhaddisu hadiisan osoonii fi lakkooytee haasawa rasuulaa jechuudha. Lakkaa'u la ahsaahu ni lakkooyta lakkaa'uu dandeessa. Jecha hin guddatu. Waan malaayicnii keessan seenu. Waan malaayicnii hin dubbatu. Jechi inni dubbatu waahiyyiidha. Jechi rasuulli dubbatu hadiisni waahiyyii rabbiin subhaanahu wa ta'aala akka qur'aana gartee waahiyyiitti godhatti jechi inni dubbatullee waahiyyiidha. Jechi isaa kana ni lakkooytaa jette. Aishaa jechuun kan inni dubbatu. Rasuulli rabbi alayhi salaatu wassalaam maa kaana yaacni. ما كان رسول الله صلى الله عليه وسلم يسرد كسردكم جتين هذا اكيسن حاسو يتن والجل ترغوتني حاسو يتن اكنا متي جت رسول ربي عليه الصلاه والسلام كان يتكلم بكلام بين يعني بين وني ني حاسو اف بها دجت نما يحفظ نمني اسقناتا ني غلافي جت رسول ربي انس بن مالك مالجي Hoggaanii fi rasuulli rabbii jecha tokko dubbatu yeroo sadii deebisa. Hoggaa sadii. Hamma namni gartee beekutti, haffazutti, beekutti, baratutti jechuudha. Hoggaa sadii deddeebiseeti waan san dubbata. Hadiisni kun akkana dhufe jechuudha. Haasawa rasuulaa alayhi salaatu wassalaam bira teessee odoo hin quufnee biraa deemtaa jechuudha. Abii wa ummii mi'a marraa yaa rasuulallah. Duuba boo'icha rasuulaa alayhi salaatu wassalaam. Rasuulli rabbii hoggaanii fi booyuu. Boo'icha gartee waan kana akka intarviiw godhu jirra akka waan muhaadaraa godhu jira fakkaata. Muhaadara maashaala muhaadara bareedduu dhaggeeffachuutiin jira bara. Jechuu kiyya atiis akka gartee naa hojjaa osoo barbaadeeti. Wallaahi qalbii na seente wayita yeroo hedduu waan rasuulaa kana alayhi salaatu wassalaam hadiis mayuu malee shaqsiyyaa isaa shamaa rasuulii kana irraa naasoo hin hubeeta. Baruun barbaachisaa dhugaa keeti. Dirqama wallaahi. Rasuula rabbi amma warri gartee moolida kabajna warri jahu moolida kabaju rasuula rabbi ni beeyta jettee yoo nama tokko gaafatte nama isaahu gartee bifasaa nin jaaladha jechuun bifasaa baruu si feesisa. Nin jaaladha jechuun sunnaasaa jala deemuu si feesisa. Nin jaaladha jechuun waan inni jaalate jaalachuu waan inni jibbee jibbuu waan inni itti ajajamu waan inni irraa si dhorgamu itti ajaja jechuudha. Jaalatti rasuula rabbi alayhi salaatu wassalaam sunnaa isaa jala deemuu barbaachisaa jechuudha. Kanaaf rasuul rabbi alayhi salaatu wassalaam qofliinsa isaa hoggaanii fi qoflu. Rasuul rabbi alayhi salaatu wassalaam wakaana laa yadhaku illaa tabassuman. Jeen qoflu. Nama seeqa. Hagasuma jechuudha. Rasuul rabbi hoggaanii fi bira taa'anii saxaaboonni qoosan ni seeqanni. Seeqinsa isaa hamma qarriin foon argamtutti ni seeqa yeroo takka takka. Malee qofliinsa gartee akkasitti nimmaaf raayaa sansanii miti.
amma garte gurri garte duuchu sani biti si gale tasso utak so so biti ni seeka seekin suma seeka qofla garte akasitti ha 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 jeen qofl rasul rabbi alayhi salatu wassalam wassalam jechu hogani fi qoflu ilkeesa tana qarrinfo sa tana hogani fi seeku jechu da qarrinfo tanatutu mullata jechu rasul rabbi alayhi salatu wassalam boy chasa rasul rabbi akami boy gizeni fi woni takattulufte yani la akasimiti rasul rabbi alayhi salatu wassalam gaboyu sagale le olimfo sagale qab boy chasa woni tibe khanin hikki fo qomni sa hun jawgarte akawan okoten damfuti sagale akawan saniti boy chasa imiman dangalasu sa dangalasu ifi onne ni sa dowtu san male rasul rabbi sagale ndagesu ya allah sagalesa akasi boyu san hindagesu suni boychi rasul alayhi salatu wasalam iman gadisa ilmanamati wan namagadisisu ogani fi gafa ibrahim du eni beita gafa imisati kandu e ni boye jechu ya rasul allah atillem moni bochemo jannani rabbin garte ilmanama khana khisati garte rahmata khaye jeeti hadisa dira khisa iradu batte jechu duba wa ya rabbi wan garte sijalachi sunu malin tindu banu je ala kulli hal رسول ربي عليه الصلاة والسلام حديث عبد الله بن مسعود حديث عبد الله بن مسعود خيستي وان جئين رسول ربي عليه الصلاة والسلام اقرأ علي القرآن رسول ربي مي قرآن أنا ركرا إيجين سنبودة يا رسول الله أقرأ عليك عترتين قرآن خغرتي آتي قرآنين وسر ربو فميجرو أنا أتتو قرآن سر ركرا إيجين قال إني أني قرتين ما أنا انتهين الرأت أقوهم جالت آجين وقاخنا سورة النساء إرتك أرأي حتى هم فكيف إذا جئنا من كل أمة إلى آخر الآية آية خنا جينياني رسول ربي عليه الصلاة والسلام حسبك الآن أتشمت أمت آبي أسد آبي جئيني وقاني في عبد الله بن رسول قرقليل قالوا فإذا عيناه تذريفان إجساهن أنقلوا جرت رسول ربي عليه الصلاة والسلام إممان أنقلا سيجتون دوبا رسول ربي عليه الصلاة والسلام أكستي أركي وقاني في رسول ربي حديث برو خيستي حديث قرتي عبد الله خيستي وان جي رسول ربي وقاني في بويو أكنا ما أكوتين قرتي دم في توتي ونين ساتون وانتي جد مالي سقالي قرتي سقالي ألفو لي هندو باتو جد جد دلنسوسا رسول ربي عليه الصلاة والسلام تماجي إن شاء الله تنتين فتعة دلنسو رسول ربي عليه الصلاة والسلام وقاني في دلني أفان حمان دبتو وقاني في دلني حركان نمتين فيكو رسول ربي عليه الصلاة والسلام دلنسو لسا فول إسا خناتو ديمت قفتك صحابوني واي قدرة دبتا سني رسول ربي عليه الصلاة والسلام أكوى الرمانة قرتي أدبك أكيتي فول إسا خن ديمت جتشو خن الرام بيخن خنتي أججمتني أماني أسين دورا واي قدرة خنتي حلاقة مني سيقالي وان قرتي إسيني خنان إسيني تنقفني وان قرتي إسيني تنقفني فرد ناجئيني رسول ربي عليه الصلاة والسلام وقاني في دلني جتشو فولساتو ججيرم فولساخنا ديمت حق أملين دبتو دلن سرتي دلن سوخي ستي إلمنا ما أكا رسول ربي هنجرو بيخ نما إلمنا ما خغرتي دجي تنرتي ميلا لمان إجتي خرسول ربي رجعالو خرسول ربي رجرتي قوتو نما دلن سوفي قدافي دلن سوفي قمتشوتي اللي خاك رسول ربي هن أغرتو سيناسا يوني في لالتي عجائب ميك أجر جتشو تناف وقاني في دلانو رسول ربي عليه الصلاة والسلام فوليساهن نديمت عكسي بيخن جتشو دلنسو رسول ربي عليه الصلاة والسلام جمال خين إن شاء الله رسول ربي قبابنا أنا فكاتا يا الله والله وانا جائباتي يعني كتابة غرتي يعني سيرة نبي خينيا غرتي ودب بسن غرتي واحد دون من رأر كتافان ورمو تتير دي جيرا ميجرا وانا موندتو سغلو من عفيتا كان عسو رسول سغل انسا ايك ايكو بانتنا غرتي صوتي نمني غرتي غزي غرتي نشيدا غر وانا دادا غر وخانا شوفا إفكي ساقف ديجان if rasulat rais aisha radhiyallahu anha wanjat aisha naketu yani yero takka wayin hoddu jiraayte garte oso wa hoddu jirtuuti mar feedan garte yertu wa dukana kaysa wa durala fabu wani se garte ya rasulallahi argande wanta na kamitir kandena rasuli fuula isa khaba jamaa san yero ga qabe kan jeeti yero san argate jan ifan dukana san ille ifsefi garte mar fe isi yohan lilme isi lafa furate jan obrayen ke nagarte ijisa kam fakati baqun isa kam fakati garte deerin isa gara isa khanara hunda khitamni garte dubase jira safir garte gabab se tmanu hi memale obrayen ke nagarte yani nabi sarat garte guya hunda isa wajinta isma kala war bad rasul alayhi salatu wassalam khabajara rabbi subhanahu wa taala qur'an khisa gawahid dujen isan wafilate garte rasul to ta khisa isa filate mashallah rabbi subhanahu wa taala
جعل إسا جعل إنه في تناوي براتيس أدى قرتي جعل نبيي ربنا ربنا عز وجل ما لنا جاء يا ربنا جعلت أن قرتي وإن تحبون الله فاتبعوني يحبكم الله جاء قرتي رسول جل ديمو جعلت خرم إني نتيمني وأني أندي وأنا مكتابة في هذه سخيس كتب بريان كينا نبيي خي نعبرنو ورخ بام لا تقوى نموني بخير قرتي أتفكر ديرنا إسا بوزينا إسا مالك إني نعلم إسا إني فكر بيجي خمير راي قرتي يعني المام ميك أكبا خون دينو قرتي وان نمتي garte namu wan jaru takke tuma ira tagarte kullu hizbi bimara dehin fariyon ittuma gamada ammo nabiyyi khayna sallallahu alayhi wa sallam dirqama wan sawab itarkatu salata qofa fi garte arkana shanani fi arkana imana qofa wan mu hunda khaysatu akhlaq adim sagarte dechota hunda khaysatu jaladiyam akata garte manafin cani le tisene isarra baranyo balayen kenya rabbi subhanahu wa ta'ala isanu ergudan garte dukana raifatinu base ربي سبحانه وتعالى برول يرو قبري سينو بليان كان نبي محمد صلى الله عليه وسلم اسر راس غافه تنغرتي يعني نمت جسد ارغمي خان نبي خان را مال جتا قبري خيست الله غيا ما اشر الله رسول الله صلى الله عليه وسلم امتي امتي جنا ما كان ياد سي ياد قبري را يرو خوس امتي امتي جغرتي فاميلي يماتي ينجن نغرتي بليان غرتي رؤوف بالمؤمنين رسول الله صلى الله عليه وسلم اكسي غرتي وانت نسيرا غون ترتيبا غوني وانا كنا يرو هند يود ديبني مالي يعني جالن مغداتي ايمان الليمداتي رسول الله ربي برون درقامه درقامه خينيا دغاختي بارك الله فيك نمني نما جالت تبي بريد دو خاستني بيتا رول موديل نما نمني نما جالت توكو جلد يمن اكسا وفتا اكسا قرا تعريفنس اكس كيم كارداشيان وماري يعني تلفزيون وانو ايسي بروات كامي تكنمتي مناخي ستيزيت مواجرتيت موعربتي واونتي يتو امتسنو جلد يمن جتوغي ور وليتي اكسمتي abalu garte rapper akana wallisa akana hip hop akana mari jani jale deman sahi wari garte kubati arramesi nakana ji ronaldo nakana ji akana basi akana seni club akana seni wahun hisabe khan wari garte rasul rabbi jalatu rasul rabbi role model khayni jechu hoggayu jale demna hoggayu role model khayni dirqama baruqam dirqama baruqam malum ma isa malu fata malnyata mal ugama akumare fu jette kitabni shama ilahi dujr akaz كتابة قرتي واي رسول الله صلى الله عليه وسلم سينا إساء برتشون دركمة معلومة إساء برتشون دركمة يوني في رسول ربي بين القرآن قرآن ربي تو قرآن ربي بر سينا رسول آخر ستيلو في عندنا صحيح وانتي سبب النزول كبا قرآن يشوفتينو أكاس أكاس عندي سبب النزول خنا بيخوف سينا رسول الله بيخوف فيس سينا رسول الله خنا بيخوف دركمة رسول ربي معلومة ساتيس بيخوف كبد خونا هنداو سينا رسول الله خيسك قرتي تو تناف رسول ربي برون نما جالت برون رول موريلا خانو تيغرتي جلديم برون دركام نور دركام جيتو سري تشو امتا خينا اما ان شاء الله بروغرام ببريدا جرا استاذ جعفر كسبون استاذ جعفر فان ان شاء الله يرو يوتي توربان تيم بيني وبروغرام كنا خنا قوبيسو ديم ان شاء الله بروغرام بريدا دا واي واو رسول الله خنرتي اركتي جيتو دا لانه برو نور رتي غرتي درك اما استاذو تي دولي ني افير ان شاء الله يا ربي جي انكر تي تشو سنيجه وبلين خي خبجمو قالي رسولك ين حبرو فولسا ماليسا قامسا وان ني فدوان واهوندا هوجچو خيلمنا ما واهوند رتي جرينيا سا غوتون خ عباده اتعبدم رسول ملينجرو تيتشو نغمتي سابيتان سبحان الله اعتبر اما يوني فينا مغرتي بكما ساتي لانه هو انا تقراتو وانا تيغرتي قراشتو قفس جلد يمملي عمله خي جلد يمو وانا تياتو وانا تلويدو وانا تيسو وانا تدبتو وانا وهند جلد انديمو بخ سارو رسول ربي ياتسا وغاتيسا وانا ني جلد وانا ني جيب وانا ني غرتي تا وانا اتدلن وانا ني غرتي ماتي خيس تجمد وان جال صحيح وهند خيستي خسوابت تياركتو اسملي انجر الله اكبر الله اكبر اسملي هنجرو دنياتنا رت عليه الصلاه والسلام سنيفو رسول ربي عليه الصلاه والسلام جالچون مولد غدو نودون تهين رسول ربي جالچون وان اني اجيتي اجيجمني وان اني را اورغاي اورغمول اكسي ستي سنتين ديريسو بارك الله فيك عفيرا غرتي كانت انت جت والله نغبابته يعني غرتي غورسيس وانا مغبابته غاري لا يعني غرتي انكم غورنا ما سنتت حنا چالا يوبرتني رچالتو لا غرتي وبلجن كينيا يعني بكجو نمو ور فيسبوك يدام سولي دامنو نم اسلامته توك وانو مخير وجدا غرتي غياك اما شينادنا مرتاتي وملم الدنيا تنرتي غرتي تكا واني خيري لا تكا شري غرتي
addunyaa ajjanata asumarra dalagannee deemna obboleeyyan keenya adaaballee asuma dalagana guyyaan baru yoomul jazaa gartee obboleeyyan keenya gartee guyyaa fuula rabbii dhaabbattu hin booyin gartee yoomin adiim yoo meeqomunnaa suli rabbil aalamiin guyyaa san sodaadha namni islaamatee jecha keessan keessa dalagaa teessan keessatti hunda keessan keessattu rabbiin sodaadha rasuula keenya alayhi salaatu wasalaam jala haa deemnu waan inni irraa nu dhoorke irraa haa dhoorgamnu waan inni tun ammare haa hojjannu rasuuli kaana kuluqul quraanu gartee uumaan isaa kuluq quraanuma ta'e quraanuma lafarra deemu obboleeyyan keenya gartee jiruu gaarii jiraate jiruu gartee bareedduudhatti du'e rasuuli keenya alayhi salaatu wasalaam muhammadun rasuulla kabajaafilee rabbiin subhaanahu wataala yaa muhammad in jeun gartee muhammadun rasuulullah jean gartee ummata biraa wayaa ciisaa wayaa ibraahim wayaa aadam kana jeenaam biyootan deeme isaa gartee muhammadun rasuulullah jee gartee abdan izaa sallaa gartee akkana maqaa babbareedaa kana rasuul alayhi salaatu wasalaam yaama namni namuma jaalatu hojjeta almar'u maca man haba yoomal qiyaama gartee hundi keessan namuma jaalatu hojjetaatan warra muziqaa jaalattanis warra kubbaa jaalattanis warra gartee hunda gartee ilmi namaa gartee tuuta tuutaan dhufuftaa guyyaa san gartee jamaa rasuulaa hojii deemtu taatamoo khadijaa hojii deemtu taatamoo sahaabaa hojii deemtu taatamoo warra kubbaa warra maasiyaa warra zinaa kanaa hojii namutu gartee maca man haba guyyaa qiyaama san akkasii obboleeyyan keenya guyyaa keessummaa fuula rabbii dhufnu san haa laallannu ustaadi keenya galatoomii tanarra caaltuun bareedduudhaan ammallee nabii keenya sahaaboota illee gartee takka takka fudhannee akka itti laallannuuf isaanii wajjin akkasii akka waliidhamnuuf gabaabduratti walitti deemna arrakkanuma jarjaree dhufna waaleykum salaam waraxmatullaahi wabarakaatu subhaanaka allahuma bihamdika ashhadu an laa ilaha illa anta wa astaghfiruka wa atuubu ilayk assalaamu alaykum.